اسلام عليڪم ناظرين، مهراڻ ٽي وي سان گڏ مان آهيان سردار علي لاکو. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائنز تي. وفاقي گهرو وزير محسن نقوي چيو آهي ته پاڪستان ۾ سرحد پار کان دهشتگردي ٿي رهي آهي، افغانستان مان دهشتگردن اچي وانا ۾ حملو ڪيو، اسلام آباد ۾ ڌماڪي ۾ به اسان جا مقامي ماڻهو ملوث نه آهن، وانا ڪيڊٽ ڪاليج جي دوري ۽ قبائلي اڳواڻن سان ملاقات وقت ڳالهائيندي محسن نقوي وڌيڪ چيو آهي ته دهشتگردن کي انسان چوڻ انسانيت جي توهين آهي، ڪو به مذهب ٻارن کي نشانو بڻائڻ جي اجازت نه ٿو ڏئي، هنن دهشتگردن جو ڪو به مذهب نه آهي. اطلاعات واري وزير عطا تارڙ چيو آهي ته باني پي ٽي آء وزيراعظم طور فيصلا بشريٰ بي بي کان پڇي پوء ڪندو هو. برطانوي رسالي خبر شايع ڪئي آهي ته بشريٰ بي بي سرڪاري فيصلن تي اثرانداز ٿيندي هئي. سمورا سياسي ۽ معاشي فيصلا بشريٰ بي بي ڪندي هئي. لاهور ۾ عدالت ٻاهران ميڊيا سان ڳالهائيندي عطا تارڙ وڌيڪ چيو آهي ته باني پي ٽي آء جي سياست منافقت، ڪوڙ ۽ الزامن کان سواء ڪجهه نه هئي. روحانيت جو لباس اوڙهي ويٺل گهرواري اڳوڻي وزيراعظم تي اثرانداز هئي. آمريڪي صدر پاران سعودي ولي عهد سان ايندڙ ملاقات جي تصديق، ٽرمپ چيو آهي ته اها ملاقات صرف ملاقات نه پر ان کان وڌيڪ هوندي، سعودي عرب ڪيترائي جهاز خريد ڪرڻ ٿو چاهي، آمريڪا دنيا جا بهترين جهاز ۽ بهترين ميزائل ٺاهي ٿو، سعودي عرب وڏي انگ ۾ ايف 35 ۽ ٻيا جهاز خريد ڪرڻ جو خواهشمند آهي. صحافين سان ڳالهه ٻولهه ۾ صدر ٽرمپ وڌيڪ چيو آهي ته ابراهيمي معاهدو سعودي عرب سان ڳالهه ٻولهه جو حصو آهي. اميد آهي ته سعودي عرب جلد ابراهيمي معاهدي ۾ شامل ٿي ويندي. آزاد ڪشمير اسيمبلي جو اجلاس 17 نومبر تي طلب، وزيراعظم چوڌري انوارالحق خلاف بي اعتمادي رٿ تي ووٽنگ ٿيندي، پيپلز پارٽي فيصل راٺوڙ کي وزيراعظم جي لاء نامزد ڪري ڇڏيو. سريلنڪا کي ٻئي ون ڊي ۾ پاڪستان مٿان اٺ وڪيٽن تان شڪست. 299 رنسن جو ٽارگيٽ پاڪستان 10 بال پهريان حاصل ڪري ورتو. اڳوڻي ڪپتان بابر اعظم اٺ چوڪن جي مدد سان 102 رنسون ٺاهي ٽيم کي فتح ڏياري. بابر اعظم چيو آهي ته مداحن جي سپورٽ سان حوصلو مليو آهي، سينچري اسڪور ڪرڻ سان اعتماد بحال ٿيو آهي. اڳوڻو صوبائي وزير لال بخش ڀٽو لاڏاڻو ڪري ويو. لال بخش ڀٽو جي جنازي نماز اڄ شام ڪراچي جي مسجد بنوريا ۾ ادا ڪئي ويندي. وڏي وزير سيد مراد علي شاهه، سينيئر وزير شرجيل انعام ميمڻ ۽ ٻين پاران ڏک جو اظهار. سيد مراد علي شاهه چيو آهي ته لال بخش ڀٽو بهترين انسان ۽ پارٽي جو سچو ڪارڪن هو، سندس خدمتون ياد رکيون وينديون. سنڌ جي مختلف علائقن ۾ روڊ حادثا، ماسترياڻي سميت ٻه ڄڻا فوت، رتيديري ۾ ٽريڪٽر جو جهجڪي کي ٽڪر، پرائمري ماسترياڻي فوت ٿي وئي، 28 ورهين جي شمائلا ڀٽو اسڪول ڊيوٽيء تي ويندي حادثي جو شڪار ٿي، ملير ۾ تيز رفتار ڊمپر جو مسافر وين ۽ رڪشا کي ٽڪر، هڪ ڄڻو فوت، رزاق آباد واري علائقي ۾ حادثو، فوتي رڪشا ڊرائيور جي رحيم بخش کوسو طور سڃاڻپ.